بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلووان دلووان کار. حميم. حامیم. عين سين قاف. عين سين قاف. گوتن السروان حرفت کرکری الدسپیکا سورة بقرة بوریا. كذلك يوحي إليك وإلى الذين من قبلك الله العزيز الحكيم. كانت شوى خود اف قرآن بوتا اینا یخاره وصاوی کتاب و صحف بو پیغمبرت بری تجیت اینا خاره و او اد طول وکرنا خدای ظاله ود گوتنو کریارت خدای کار بنجه. له ما في السماوات وما في الأرض وهو العلي العظيم. هر تشتكي العسمانه و هر تشتكي العردي بو خود بتنية و او ابذات و هزو شيانا خوفا يبلنده و يمزنه. تكاد السماوات يتفطرن من فوقهن والملائكة يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض ألا إن الله هو الغفور الرحيم. نزیکش ترسد خود دا عسمان ایک دا سریه دیدا چر ببن و فرشته بسوپاسیا خدای خود تسبیح آوید کن و اوی اجهر تشتکی نبابتی وی بد پاکت کن و دا خازا جبرنا گناها بو هر ایکل عردی اج خودان باورا ادکن لهندی خودیا باش گناه جبر گناهت بنیت خو ید خودان باورا و ید دلووان کارا ابوان. والذين اتخذوا من دونه أولياء الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل. و اویتش بلی خوده هندک خداوند دی بخو داناین دا اوان بخو بکن سرکار و پرستن بو بکن خود کارت وان السر وانت هجمیرتوت پارزت دا روژا قیامت اوان پی جزا بدد و تل سر وان وکیل نینی کارت وان بپارزی اما بتنت وان دا ترسینی یا تگهاندنه و حسب وان السرمایه. وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير. وكان شوام وحي بو پیغمبرت بريتا هنارتيا وصم قرآنك عربي بو تجب وحي هنارتيا داتو خلق مكه وهمي مروف دي يتل دورو بريتوان بطرسيني وداتوانش روجا كومبوني كو روجا قيامتيا يا چو گمانت هاتنا ويدا نهين بطرسيني وي روجا مروف دبنا دو دستكك ياد بحشت دا وأفا أون يتباوري بخود إيناي ودي كفتنا ويتشتي كري محمد صلاة لبن بيهاتي ودستكك ياد آگره هل كري دا وأفا أون يت كفر كري ودي كفتنا ونكري محمد صلاة لبن بيهاتي. ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير. و اگر خود ویا با بنیت خو همیال سر هدایت کم بکت وان بکتا ایک دین و امت او داویکت بلی وی فیا دلووانی خو بسروان دا بینت یوی بویتش چکریت خو و اوید بشرک زورداری الخو کری وان چو سرکار نابن روژا قیامت کار وان پریوبن وان چو پشتوان جینابن وانش عذاب خود بپارزن. أم اتخذوا من دونه أولياء
فالله هو الولي وهو يحيي الموتى وهو على كل شيء قدير. بلکی وان بود پارساش بلی خود هندک سرکار بخودانان و خوهیلان پیوی آوان و خود بتنه سرکاره یکود وید بنیتوی گهداری و پرستناوی بتنه بکن و او سرکاریا بنیت خویت خودان باورت کت کوانش طاریا درت اختر روناهیه و او تهمی کارت واندا هاری کاریا وانت کت و او القیامت مریا زندید کت و او السر هر تشتکی خودان شیانه. وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. و هر تشتکی هین گلی مروفا تیدا جگ جدا بون اج کار دین خو هین حکموی بو خوده اد کتاباوی و سنتا پیغمبروی دا بزفرینن او الله خدای منو خدای هوا من ادهمی کارت خدا خوهلای بهیویاوی و دهمی کارت خدا از ده الوی زفرم. فاطر السماوات والأرض جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يذرأكم فيه ليس كمثله شيء وهو السميع البصير. خدایا ابشیانو کاربنا جهیا خو عسمان و عرض آفراندین اوایش هوا بخو جوتک یه نیرو یمه بو هوا دایی دهین النک آکنجی ببن اویج حیوانا جی جوتک یه نیرو یمه بو هوا دا او ابوی چنده هوا زیدت کت تشتکی جی چیکریت وی وکیوی نینا نا ات ذات وی دا ند ناو و سالوخت و کریارت وی دا چونکی ناوت وی همید باشن و سالوخت وی همی اد پیک هاتی و مزنن اوی اب کریارت خو به هف پشک چه کریت خویت مزن همی آفراندینه و او گهدیر بینر تشتکش گوتن و کریارت بنیتوی الوی برزن آبد و او دیوان سراج زادت. له مقاليد السماوات والأرض يبسط الرزق لمن يشاء ويقدر إنه بكل شيء عليم. ملك عسمانا وعردية ويا وكليلة رحمة ورزقي اتدستي ويدانا هاتشيوي بفيت اش بنيت خو او رزقي برفرهت كات وهاتشيوي بفيت او رزقي لبرطانجت كات هندي او بهر تشتكي برزانايا تشتكي جكارت تشكريت وي الوي برزنابت. شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. جوی دین ما بوتای پیغمبر اینا یا خاره خود او شریعت بو هوا گلی مرو وادانا یا یوی شیرت پیل نوحی کری و بگهین تا خلکی و نشوان بدد و یما شیرت پیل ابراهیم و موسی و عیسی کری و اف هر پینجا وکی نافدار پیغمبرت اولو العزمن و هین بتوحید و گهداری و پرستن خود ابتنه دینی بجه بینن و هین اتوی دینی دای من فرمان پیل هوا کری جک جدا نبن او توحید و اخلاصا تو بری بود پریست دایه البروان تشتکی مزنه خود وی بو توحید هلد بجرت یوی بویتش بنیت خو و توفيقاوي بوشاكيت دات يلوي بزغرت. وما تفرقوا
إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب. وبتباريس ات الدينت خدا جيك جدا نببون ونببون پارتو دستك بري زانين بوان بيت وچه جد بوان نمينن وجبلي ركداري وزيدا قاوية تشتكي دي نبو بري واندايا في چنده و اگر جبروي پيوه نبايا یا خدایت دای کو حتی دمک دست نشان کری کو رجا قیامته عذابش وان پاش ببت حکم دات نفبرا وان دا ایتا کرن و دا لزل عذاب دانا کافرا ایتا کرن و هندی اون یت میرادگیری تورات و انجیل کری پشتی وان یت کود حقیه دا جک جدا بوین ات دینی و باوریه دا هند بگمانن کو دو دل ببن و بکفنا جک جدا بونا کا کریت. فلذلك فادع واستقم كما أمرت ولا تتبع أهواءهم وقل آمنت بما أنزل الله من كتاب وأمرت لأعدل بينكم الله ربنا وربكم لنا أعمالنا ولكم أعمالكم لا حجة بيننا وبينكم الله يجمع بيننا وإليه المصير. وجتو بنیت خوده بوی دین راست گازی بکه یه خوده بو پیغمبرت خدا نایی و شیرت پی لیکری و توصا خراست بکه وکی خوده فرمان پیل تکری و تو دی کفتنا دلچونت وان نکه و بیجا من باوری اب وان همی کتابا اینایا یتج عصمانی هاتین و خدای من فرمان المنکریه و ازت حکمی دا دادیت نفبرا هوا دا بکم الله خدای مو هوایا خیرا کریارت مید چاک بو میا و جزای کریارت هوایت خراب بو هوایا پشتی حقی آشکرا بوی چه هفرکیت نفبرا مو هوا دا نینه رجا قیامت خود مو هوا ده کم کت و او ده بحقی حکمیت نفبرا مو هوا دا کت ادوی تشتی دای امت دا جک جدا بوین و زفرین بونکویه. والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد. و اوید هفرکیت در حقاوی دین خود دادکن یمن محمد صلاف لبن پیهنارتی پشتی مروفت بر سواویهاتین و خوب دست و بردای هیجت و هفرکیه وان یاش خویه و اولنک خدای وان بچناچت و تدنیای دا غضب خود لسروان هیا و الاخرت عذاب کا دجوار و عذاب آگیریه بوان هیا. الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب. خدای قرآن و کتاب دجی اب حقیه اینا نخاره اوی ترازی جی کدادیه اینا خاره دا حکم بدرستی پیت نف خلکی دا بیتا کرن و تو چت زانی بلکی قیامت یا نزیک بد. يستعجل بها الذين لا يؤمنون بها والذين آمنوا مشفقون منها ويعلمون أنها الحق ألا إن الذين يمارون في الساعة لفي ضلال بعيد. اوید باوری بقیامت نائینن بوترانا لزل هاتناوی دکن و اوید باوری پی اینای اجهاتناوی بطرسن و اوید زانن کو او راستیه کا بگمانه لهندی اون یتهفرکیت مسئله هاتنا قیامت دادکن اوید برزبونه کا دیرش حقیه دانه.
الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. خدي اب بنيت خو يهير بينا يوي بفيت او رزقي لي برفرهت كات ويوي بفيت او لي برطانجد كات الديف حكمتك او بيتزانت و هز داري هز همياوي يظل اد طول فكرنا خدا. من كان يريد حرث الآخرة نزد له في حرثه ومن كان يريد حرث الدنيا نؤته منها وما له في الآخرة من نصيب. هچی بکار خو خیر آخرت بخازت و حق خود جسر خوراکت و مالی ترکا دینی دا خرج بکت ام ده برکت بوی هاوینا کاروی باش و ده خیرت باشیاوی بوی 10 جارکی زیده کین و هشتا زیده ترجی بوی یما بوید و هچی بکار خود دا خازت دنیای بتنه بکت ام ده ویج دینه یاما بوی کریا پشکو بار و الآخرت تشتک بوی نابت. أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله ولولا كلمة الفصل لقضي بينهم وإن الظالمين لهم عذاب أليم. یان اره ماوان بود پاریسا اد شرک و سردچون خدا هندک هف پشک هنه وی تشت خود دستیری پی ندای اجدینی و شرکی بوان الدانن و اگر اجبر قدر خود نبایا وی حس کریا اوان پاش و بهلت و لازل عذاب دان اوان ات دنیای دانکت دا حکم اب پیش خستنا عذابه اد نافبرا وان دا ایتا پیک اینان و هندی اوان نیت کفر بخود کری روژا قیامت عذاب کب ایشون خوش بوان هیا. ترى الظالمين مشفقين مما كسبوا وهو واقع بهم والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات لهم ما يشاءون عند ربهم ذلك هو الفضل الكبير. تو ای پیغمبر روژا قیامت ده کافر بینی اجبر کارت خراب یتوانت دنیای دا کرین او جزادان دا ترسن و عذاب ده بسر وان دا ایت وان بویت نویت او ده تامکنه و اویت باوری بخود اینایو گهداری اوی کری اد باغ و بیستانت بحشته و ده قصر و خوشی دانه تشت دلوان بخازت بوان النک خدایوان هیا او قنجی و قدرها ی خود دایوان او قنجی و سراتیه یا نئیت سالخدان اجبر مزنیه و عقل ناگهته. ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور. او هيا من بحث بو هواجي كري جلي مروفا اجوي خوشي وقدر جرتنا الآخرت هاي او مزگینیا یا خودت داتا وان بنیت خو یتل دنیای باوری اپوی اینایو گهداریاوی کری تو ای پیغمبر به جوان یتش قیامت بگمان اش بود پاریست ملتتا سراوی گازی حق یا از بو هوا پیهاتیم و بری هوا تدمه از پسیارا تشتکی جمال هوا اج هوا ناکم ابتنه مدویت هین مروفاینیا منو خوب پاریزن و هچی باشیه که به دست خوبه بینت اموی باشی دهقات بلکی پترجی دبوی زیده کین هندی خودیا باش گناه جبر ابو بنیت خو و شکر داره باشیت وانا. ام یقولون افترى على الله كذبا فإن يشأ الله يختم على قلبك ويمحو الله الباطل ويحق الحق بكلماته
إنه عليم بذات الصدور. یان اثبت پارست بجن محمدی دروج کیسه خوده کریا و او بو مدخوینتن ویج نک خوچه کریا و جا اگر توکر و خود بوید ده ختمل دلت داد و خود نحقیت بات و پیچت کت و او اب پیوت خویت نائنا گوهارتن و بسوز خویا راست حقیه بنجهت کت هندی خوده یه پرزانای بوی تشتت دلت بنیت ویدا تشتك جي الوينا إتا وشرتن. وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعلون. وخداي باكو بلندا توبة بنيت خوارد جرت دم أو التوحيد وجهداري أو يتزفرن وأو الجنهات بورت وأو تزانت كانهين شباشي وخرابيا أدكان تشتكي وي برزنابت و ده هوا سراوی کاری جزادت. ويستجيب الذين آمنوا وعملوا الصالحات ويزيدهم من فضله والكافرون لهم عذاب شديد. و تباوری اینایی او تبرسوا خدای خود اینو فرمانوی بجهت اینن و خدای اجقنجی خو خیر الوان زیدت کت. و اوید کفر بخوده و پیغمبری وی کری اجوان عذابک اب ایش و دجوار بوان الرجا قیامت هیا. ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير. و اگر خود رزق بو بنیت خو برفره کر با او دا هیر بن و خرابکاریت عردی دا کن و هندک جوان دا زیده گاویل سر هندکا کن بل خود هند رزقی ات داتا وان هندی تیراوان بکت هندی او پویتشت بکیر بنیتوی بیت یه شارزایا و پریو برنا کارو باروان یه بینره. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. و خود بتنه یا بارانش عسمانیت این تخاره و پی ادهوار خلکی ادئت پشتی که اوج هاتناوی بهیوی بوین و او دلووانی خود نفت چکریا دا بلاوت کت و باران بوان همیا اد این تخاره و او خدان یکو بقنجی و باشیا خو سرکاریا بنیت خود کت یه ادکار خدا هجای مدحا. ومن آياته خلق السماوات والأرض وما بث فيهما من دابة وهو على جمعهم إذا يشاء قدير. و افراندنا عسمانا و عردی یا بیوینا و بلافکرنا گلک رنگت خودان رحا اتناف هر دوادا اجنیشانت اشکران السر مزنی و شیانوی و اول سر کم کرنا چکریا یا پشتی مرنوان دمی ویویا یا خودان شیانه تشتکلوی آسنا بد. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. و هر بلاو گرفتاریه که بیت سر هوا چه ات دین هوا دابد چه ات دنیا یا هوا دابد گلی مروفا او جبروان گناهانه یت هوا کرین و خدای هوا گل گناه بو هوا جید بد و سراوان الهوا ناگرد. وما أنتم بمعجزين في الأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. وهين أي جلي مروفا نشن خود بيزار بكن وجبن دس حالاتا وي دركهن وجبلي هوا چو سرکارنینن کار هوا پریو ببن و مفای بگهین هوا یان پشتوانه کاری هوا بکت و خرابیش هوا پاش و ببت. ومن آياته الجوار في البحر كالأعلام. و او جميت مزن يتوكي چيايا ات درياي داد چن اجنشانت شيانو دس حالاتاوينا.
إن يشأ يسكن الريح فيظللن رواكد على ظهره إن في ذلك لآيات لكل صبار شكور. او خدای اف جمعیت دریای دا هاجوتین اگر بوید دیبای راوستینت و جا او جمیل سر پشتا دریای دی راوستیای مینن و نشن پریوه بچن اد چون و راوستیانا وان جمعیا دا آیت و هجتت اشکرا بو هر ایک گلک بن فره و یک گلک شکردار هنه. أو يوبقهن بما كسبوا ويعفو عن كثير. یان او اشبر خرابیا خلک وان جمعیا دیوان نقو کت و اول گلک گناهات برد جی و خدانا سرا جزانا داد. ويعلم الذين يجادلون في آياتنا ما لهم من محيص. و اویدش نحقی هفرکید آیتت میت آشکرا داد کن او دزانن کوان چو جهت روینینن اوش عذاب خود پرونی اگر ویویا وان عذاب بدد سرا گناه و کفراوان. فما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وما عند الله خير وأبقى للذين آمنوا وعلى ربهم يتوكلون. و جهر تشتکی بو هوا گلی مروفاهاتی دان اجمال و عیالی و تشت دی خوشیا جینا دنیای زیده چطو نامینت و او تشتلنک خوده هیش خوشیا بحشت چطرو بردوامتر بوان یتباوری اینای و خود هل نبهیویا خدای خوبه. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. و اوید خو اجوان گناهت مزن اتدانا پاش یت خوده او جداینا پاش و خوش گناهت کریت و پیس اتدانا پاش و اگر کربت وان وبون الوان یت نخوشی جهاندیت بورن پیغمت رازیبون خوده و اوش اخلاق باشه. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. و اوید برسوا خدای خوهاتین دموی او بو توحید خو گازی کرین و بدرستی بکرنا نویجت فر بوین و اگر وان ویا بکارکی را ببن او مشورت دگل ایکو دکن و جوی مال مدای او خیرات دن. والذين إذا أصابهم البغي هم ينتصرون. و اوید اگر کسکی تعدایی لیکر او طول خوشه ادستینن بیکو زورداریه بکن و اگر او صبر بکشن دیماهی صبروان ده خیر تیده هبت. وجزاء سيئة سيئة مثلها فمن عفا وأصلح فأجره على الله إنه لا يحب الظالمين. و جزای خرابیا خرابکاری او ابکارکی وکی یوی طول جبت استاندن و هچی الخرابکاری ببورد و طول خو جوانکت و بو کنار خودت نابرا خوی دا چاک بکت خیرا کاری ویل سر خوده هندی خوده حش زور دارانا کت ید تعدای الخلکیت کن و خرابیت گهینه. ولمن انتصر بعد ظلمه فأولئك ما عليهم من سبيل. و هچی طول خو اجوی وکت یزورداری لیکری چل سروینینه. إنما السبيل على الذين يظلمون الناس ويبغون في الأرض بغير الحق أولئك لهم عذاب أليم. اما لو مولی گرتن السروانا یتشبه بختی و زورداری تعدای المروفات کن و پیلوان تخیبات دانن یت خود بوان داناین و بناف حرامی ودچن و جا حق خرابکاریت عردی داد کن اوان عذابک اپ ایش بوهیا. ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور.
هچی صبره السر نخوشی بکشت و خرابی وشرت هندی او چنده او شکارت مکمه یت مدحت خدانی سرا اد اینا کرن و یت خود فرمان پیکری و خیرک مزن بودانایی. ومن يضلل الله فما له من ولي من بعده وترى الظالمين لما رأوا العذاب يقولون هل إلى مرد من سبيل. و چی خود بروی اجبر زورداری و ایش ریک راست ورگی رابط و چو پشتوا نابن بروی بدن ریک راست و تو ای پیغمبر القیامت دوان کافرایت باوری بخدای خو نئینای بینی دم او عذابت بینن اد بیجن خدای خو اره ریکک بو مهی ام پی بزفرین دنیای دا کاری بفرماناتا بکین و او دا خاص بوان بجهنایت. وتراهم يعرضون عليها خاشعين من الذل ينظرون من طرف خفي وقال الذين آمنوا إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا إن الظالمين في عذاب مقيم. و تو ای پیغمبر دوان زوردارا بینی او پرازیلی و سرشوری و دل سر آگیری اینا پیشکش کرن ابچا و کشکستی و اجبر ترس و شرمزاریه او بر خود دن آگیری و اویت باوری بخوده و پیغمبری و اینای دموی زیانت بینن یاکو بسر کافرهاتی او بحشت داد بیجن اپراستیت زیان کار اون یت رجا قیامت خو مروبت خوب زیان داین کو چوین آگیری نهندی زوردارن رجا قیامت اد عذابکا بردوام دانه نه او جوانت ایتا وبرین و نبدی ماهیت ایت. وما كان لهم من أولياء ينصرونهم من دون الله ومن يضلل الله فما له من سبيل. و دم خود الرجا قیامت وان کافر عذابت داد وان چه سرکارو پشت وان نابن عذاب خودش وان پاش و ببن و هچی خودش بر کفر و زورداری وی برزه بکت شرک بوی نابن الدنیای وی بگهین حقیه و الاخرت وی بگهین بحشته چونکی ریکت رزگار بونه همی البرواند گرتینه و هدایت و برزکرن به دست خود بتنه. استجيبوا لربكم من قبل أن يأتي يوم لا مرد له من الله ما لكم من ملجأ يومئذ وما لكم من نكير. هین ای گلی کافرا اپ باوری اینان و گهداریه اد بر سوا خدای خوارن بریک و رجا قیامت بیت او رجا کس نشت بزفرینت و رجا هوا چه جهنابن هین پرافنه و خلی وشیرن و عذاب بپارزن و افایت هندت گهینت کد ویت مروف لزید کرنا باشیا دا بکت و نبیجت پاشی چونکی خرابیت مازنت گیرو کرنه دا هنه. فإن أعرضوا فما أرسلناك عليهم حفيظا إن عليك إلا البلاغ وإنا إذا أذقنا الإنسان منا رحمة فرح بها وإن تصبهم سيئة بما قدمت أيديهم فإن الإنسان كفور. وجا اگر وان بود پاریسا پشت دا باوریاب خوده ما تو ای پیغمبر بوان نهنارتی دا کریارت وان پجمری حتی تو حسب سرات گلوان بکی اجگهاندن پیوتر چل سرتنینه و هندی امین اگر مش دلووانیا خو برفرهی و دولمندی دامروی کیفاوی ده پیت و اگر جبر گناهت وان کرین خرابیه کاوکی هجاریه و نساخیه گهشته هندی مروفه یه قنجی و شیره نخوشیات هجمرت و قنجیاش بیرت کت.
لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. ملك عسمانا و عردی و هر تشتکت ناف بردا یه خودیا تشتوی بویتش چکریا او اد آفرینت یوی بویتش بنیت خو او کچا بتنه تداته و یوی بویت او کرا ابتنه اتداته أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. و یوی بویت اشمروفا او کرو کچا اتداته و یوی بویت او دونده نادته و تهلت بعیال او یه خودان شیان السر آفراندنا تشتوی بویت تشتکنینوی بیزار بکات. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. و نبویا بمروفه کش دونده آدمی کو خودت گلوی باخوت اپریکا و وحی نبت یا او بوت هنرت یان الپشت پرده یکی دگل باخوت وکی دگل موسی آخفتی یان قاصده کی پهنرتنک وکی وی جبریل صلاف لبن هنارتیانک پیغمبرا و جاوب آنه یا خوده و وحی بوی ادینت یا خوده ویای هندی خوده یا ابخو و ناو سالوخت و کریارت خو و یه بلنده همی چکری بندستی وینه و تریو برنا کارت بنیت خدا او یک کار بنجه و افایتا سالوخت آخفتن بو خود دست نشانت کت اپرنگه که هجی مزنیاوی بد. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم. وكان چوا ما وحي بو پیغمبرت بریت هنارت بو ای پیغمبر وصم قرآن که جنک خو بوتب وحی هنارت بریوه تنت زانی کتابت بری چنه و باوری و شریعتت خدایی چنه بله ما قرآن بو مروفا کرا روناهیک ام بریوی پیت دین رکا راست یما بویتش بنیت خو و هندی توی ای پیغمبر تو اب آنهی خود رکا راست کو اسلام نیش خلکی دی. صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور. الركوي خداي يهر تشتكي العسمان و عردي ملكوي چهف پشک بوی اتوی چنده دا نینن گلی مروفا نکارت هوا همیت باشویت خراب بونکویت زفرن و جاو جزای هر ایکی الدیف کاروی دیداته.